بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. ئەبۇ ھامىدۇل غەززالىنىڭكى بىدايەتۇل ھىدايە، ھىدايەتنىڭ مۇقەددىمىسى ياكى ھىدايەت قوللانمىسى ناملىق كىتابىدا بىز غەززالىنىڭكى ھاياتىغا مۇناسىۋەتلىك تېمىلاردا توختىلىۋاتىمىز. بۈگۈن ئىمام غەززالى رەھمەتۇللا ئەلەيھنىڭ ئەمدى دەمىشقتىن ئۆزىنىڭ يۇرتى توسقا قايتىشى، شۇ ئارىلىقتا باغدادتىن ئۆتۈشى ھەققىدە. بۇ نېمە ۋەقەلەر يۈز بەرگەن بۇ ۋاقىتتا؟ شۇنى تونۇشۇپ چىقايلى. ئەمدى ئىمام غەززالى رەھمەتۇللا ئەلەيھ ئاشۇ دەمىشقتىكى، شام دىيارىدىكى تۇرغان شۇ يالغۇزلۇق، غېرىبلىق ھالىتىدە بىر مەزگىل داۋاملاشتۇرۇپ، ئۆزىنىڭ مۇشۇ ھالىتىنى، ئۆزىنىڭ نەپسى بىلەن كۈرەش قىلىپ، ئۆزىنىڭ نەپسىنى مۇشۇ ئېغىر ئىبادەتلەرگە مەجبۇرلاش ئارقىلىق، ياخشى ئەمەللەرگە مەجبۇرلاش ئارقىلىق ئۆزىنىڭ نەپسىنى بىر مەزگىل ھەمدە كۆندۈردى-دە، شۇ ئارىلىقتا نۇرغۇن پايدىلىق ئەسەرلەرنى يېزىپ چىقتى. بۇ تا ھىجرىيە 499-يىلغىچە داۋاملاشتى. بۇ ئارىلىقتا ئەمدى ئۆزىنىڭ نەپسىنىڭ نۇرغۇن شەھۋانىي تۇيغۇلىرى بىلەن كۈرەش قىلىپ، ئۆز نەپسى بىلەن بىر چېنىقىپ چىقتى-دە بۇ ئادەم ئەمدى شۇ ئارىلىقتا. مۇشۇ يىلنىڭ ئاخىرى، يەنى ھىجرىيە 500-يىللىرى بولسا كېرەك، ئۆزىنىڭ ئانا ماكانى بولغان خۇراسانغا قاراپ يولغا چىقتى بۇ ئارىلىقتا. دەسلەپتە، مەسىلەن، ئەمدى بۇ شامدىن ماڭغاندىن كېيىن چوقۇم باغدادقا كەلمەي ماڭالمايدۇ ئەمدى خۇراسانغا. ئاۋۋال ئەمدى باغدادقا كېلىپ، ئۇ يەردە ئۇزاق تۇرمىدى. قىسقىغىنە بىر مۇددەت تۇرۇپ، بۇ يەردە ئازراق بىر لېكسىيە سورۇنى، بۈگۈنكى كۈندە ئېلىپ ئېيتقاندەك، ياكى ۋەز-نەسىھەت سورۇنى ئورۇنلاشتۇرۇپ، ئۆزىنىڭ ئەھيا ناملىق كىتابىنى تونۇشتۇرۇپ ئۆتتى بۇ يەردە. چۈنكى ئەھيانى ئىمام غەززالى مۇشۇ 11 يىللىق سەرگەردان ھاياتىدا يېزىپ چىققان. ئاندىن باغداد ئارقىلىق ئۆز ۋەتىنى بولغان ئانا ماكانى كىندىك قېنى تۆكۈلگەن توس شەھىرىگە قايتىپ كەلدى. بۇ يەردە ئەمدى ئاستا ئەمدى سەپەر قىلماي دەپ، ئەمدى ھەرقانداق سەپەر ئىدىيەسىدىن بۇ ئادەم ئۆزىنى ئازاد قىلىپ، ئۆيىنى داۋاملىق، مۇشۇ ئۆيەمدە تۇراي، ئەمدى ئۆيەمدە ياشاي دەپ، ئۆزىنىڭ بۇرۇنقى ئادىتى بويىچە بىر تەرەپتىن ئىبادەت قىلسا، بىر تەرەپتىن كىتاب يېزىش بىلەن مەشغۇل بولدى بۇ ئارىلىقتا. بىراق، بۇ ئادەم ئەمدى ئۆزىنىڭ ۋاقتىنى مۇشۇنداق داۋاملاشتۇرۇۋاتقان بولسىمۇ، بۇ ۋاقىت ئۇزۇن دەۋر سۈرەلمىدى. چۈنكى شۇ ۋاقتىدىكى نىزامۇل مۈلۈكنىڭ ئوغلى پەخرۇل مۈلۈك نىشاپۇردىكى نىزامىيە مەدرىسىگە بۇ ئادەمنى ئوقۇتقۇچى بولۇپ بېرىڭ دەپ تەكلىپ قىلدى. مانا بۇ ھىجرىيە 499-يىلى زۇلقەدە ئېيىدا بولغان ۋەقە. مانا بۇ ئادەم ئەمدى دەسلەپتە باغداد نىزامىيە مەدرىسىنى تاشلاپ چىقىپ كەتكەن ۋاقىت بىلەن نىشاپۇر نىزامىيە مەدرىسىگە قايتا كېلىپ دەرس ئۆتكەن بۇ ئارىلىق 11 يىل ۋاقىت ئۆتتى مۇشۇ ئارىلىقتا. قايتا بۇ ئادەم ئوقۇشقا، ئوقۇتۇشقا كېلىۋاتىدۇ بۇ يەردە. ئەمدى غەززالىنىڭ نىشاپۇر نىزامىيە مەدرىسىدە قايتا ئوقۇتقۇچى بولۇش ھەققىدە. ئەمدى غەززالى رەھمەتۇللا ئەلەيھ ئۇزۇن مەزگىللىك شان-شۆھرەت، شان-شەرەپ، دۇنيانىڭ ھۇزۇر-ھالاۋىتىنى تېتىپ، شۇ تەجرىبىلەرنى تېتىغاندىن كېيىن بۇ ئادەم پۈتۈن مال-دۇنيا، مەنسەپ، ھوقۇق، بۇ شۆھرەتنىڭ ھەممىنى تاشلاپ، ناھايىتى غۆرگۈل، يېگانە بىر تۇرمۇشقا ئۆتتى ئۇ ئادەم. شۇ ئارىلىقتا نۇرغۇن نەپسى بىلەن كۈرەش قىلىش ئارقىلىق نەپسىنىڭ شەھۋانىي تۇيغۇلىرىنى يېڭىپ، ئاخىرى بۇ ئادەم ئۆزى سەل ھۇزۇر تاپقۇدەك ھالەتتىكى بىر خىل روھىي ساپلىق، بىر قەلبىي بەخت تۇيغۇسىغا ئېرىشتى. شۇ ۋاقتىدا شەيتاننىڭ ھىيلە-مىكرى نەدە، قانداق پەيتتە، نەپسىنىڭ ئەيىبى قانداق دېگەن نەپسنىڭ پسىخىكىسىغا مۇناسىۋەتلىك بۇ ئىلىملارنى بىلىپ يەتتى شۇ ئارىلىقتا. ئاخىرى بۇ ئادەمنىڭ 11 يىللىق يېگانە يالغۇز تۇرمۇشى ئۆز نىشانىغا يەتكەن پەيتتە، شۇ ۋەتىنىگە قايتىپ، ئەمدى ۋەتەندە كىشىلەرگە ئەمدى بىر ئىلىم بېرەي، كىشىلەرگە بىر مەلۇمات، بىر بىلىم يەتكۈزەي. بولۇپمۇ ئەمدى ھازىرقى مۇشۇ پەيتتە كىشىلەر ئىلىمگە بەكمۇ، تولىمۇ بەك ئېھتىياجلىقكەن، دەپ ئويلىغان پەيتىدە، ئەمدى ئۆزىنىڭ ئائىلىسىدە، ئۆيىنىڭ ئەتراپىدا قىلماقچى ئەسلى بۇ ئادەم شۇ ۋاقىتتا. بىراق نىزامۇل مۈلۈكنىڭ ئوغلى پەخرۇل مۈلۈك، بۇ ۋەزىر شۇ ۋاقتىدا، سەلجۇقىيلارنىڭ ۋەزىرى. بۇ ئادەم كېلىپ دەھشەت يالۋۇرۇپ چىڭ تۇرۇۋالدى. ھە، نىشاپۇر مەكتىپىگە، مەدرىسىگە كېلىپ ئوقۇتقۇچى بولۇپ بەرسىلە تەقسىر، دەپ بەك چىڭ تۇرۇۋالغانلىقتىن، ئامال يوق، بۇ ۋەزىرنىڭ سۆزىگە ماقۇل بولۇپ قالدى. 499-يىلى زىلقەدە ئېيىدا نىشاپۇر مەدرىسىگە يۆتكىلىپ، بۇ يەردە ئوقۇتقۇچىلىق مەشغۇلاتىنى باشلاپ كەتتى بۇ ئادەم. بۇ كىشى ئۆزىنىڭ ئازغۇنلۇقتىن قۇتقازغۇچى نىجات يۇلتۇزى ناملىق كىتابىدا قايتا بۇ نىشاپۇر مەدرىسىگە قايتا كەلگەنلىك رىۋايىتىنى بايان قىلىپ مۇنداق دەيدۇ. 499-يىلى ئايلىرىدا، يىللىرىدا، شۇ يىلنىڭ ئاخىرلىرىدا نۇرغۇن 12 يىللىق يالغۇز سەرگەردان ھاياتىمدىن كېيىن نىشاپۇردا قايتا ئوقۇتقۇچىلىققا تەيىنلەندىم. چۈنكى بۇ ئىلىم ساھەسىدە قاتماللىق، بىر خىل دولقۇنى يوق سۇدەك ھەرىكەتسىز بىر ھالەتلەر يۈز بېرىۋاتقان پەيتكەن. شۇنىڭ بىلەن مېنى ئىخلاسمەن ئەزىز دوستلىرىم قايتا ئوقۇتقۇچىلىق قىلىشىمنى قوللاپ تۇرۇۋالدى. بۇ ھەقتە ماڭا چىڭ تۇرۇۋالدى دەيدۇ. مېنىڭ ئويغاق ھالىتىمدە، چۈشلۈك ھالىتىمدە بولسۇن، ماڭا بىر رەببانىي ئىشارەت ھاسىل بولاۋاتاتتى دەيدۇ. مانا بۇ ئىلىمنى، شەرىئەتنى ئىھيا قىلىشنىڭ باشلىنىش سەۋەبى بولۇپ قالدى دەيدۇ. بۇنداق دېمەكچى بولغىنى، مەيلى ئوڭامدا بولسۇن، مەيلى چۈشۈمدە بولسۇن، بىر خىل مەيلىم تارتىپ تۇراتتى دېمەكچى بولسا كېرەك بۇنى. غەززالى شۇ پەيتتە نۇرغۇن كىشىلەرنىڭ دىندىن يىراقلاپ كەتكەنلىكىنى ھېس قىلىپ، قايتا تەلىم-تەربىيە ئىشلىرى بىلەن مەشغۇل بولۇشۇم تولىمۇ زۆرۈركەن، دەپ، شۇنىڭ بىلەن دەرھال نىشاپۇر مەدرىسىگە كېلىشنى بۇ ئادەم قارار قىلدى. ھەم مۇنداق دەيدۇ، مەن نۇرغۇن تىپتىكى ئادەملەرنى كۆردۈم. بۇلارنىڭ ئىمانى ئاجىزلاپ، مۇشۇ قەدەر ئاجىزلاپ كېتىپتۇ. مېنىڭ كۆڭلۈمدە مۇشۇ ۋاقىتتا چوقۇم، مەن بۇنىڭغا ئامال قىلمىسام بولمايدىكەن دەيدىغان بىر كەسكىن قارار كەپ قالدى. مەن دېدىمكى، دەيدۇ كۆڭلۈمدە، سەن ئەمدى بۇ خىلۋەت ھاياتىڭنى توختات. بۇ يېگانە سەرگەردان تۇرمۇشۇڭنى ئەمدى توختات. كېسەل قاپلاپ كېتىپتۇ جەمئىيەتنى. دوختۇرنىڭ ئۆزىمۇ كېسەلكەن. بۇ پۈتۈن مۇسۇلمان خەلق ھالاكەت گىردابىغا بېرىپ قاپتۇ، دېگەن ئوي كاللامدىن كەچتى، دەيدۇ. ئەمدى غەززالىنىڭ توسقا، يەنى قايتا قايتىشى. غەززالى رەھمەتۇللا ئەلەي نىشاپۇر مەدرىسىدە بىر يىلدەك ئوقۇتقۇچىلىق قىلىپ، ھىجرىيە 500-يىللىرى قايتىدىن يەنە بۇ مەكتەپنى تاشلىۋەتتى. ئۆزىنىڭ ئانا يۇرتى توسقا يەنە قايتىدىن قايتىپ يېنىپ كەلدى. ئاخىر ئامال بولماي، پۈتۈن سەپەر دېگەن نەرسىگە خىيال قىلمايدىغان بولۇپ، ئۆينىڭ ئەتراپىغا بىر مەكتەپ سېلىپ، ئوقۇغۇچىلار ئۈچۈن ئېچىۋەتتى بۇنى. خەلق بۇ ئادەمنىڭ قېشىغا يەنە بۇرۇنقىدەكلا ئىلىم ئۆگىنىش ئۈچۈن يۈزلىنىپ كەلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ۋاقىتلىرىنى بۆلۈپ، تۈرلۈك ئىلىملاردا كىشىلەرگە، كەلگەنلەرگە دەرس ئۆتەتتى. قۇرئان ئوقۇيتتى، ياخشى ئەمەللەرنى قىلاتتى دەيدۇ. يەنى قۇرئان ئوقۇيدىغانغا ئايرىم ۋاقىت، ئىلىم ئۆگىتىدىغانغا ئايرىم ۋاقىت، ئىبادىتىگە ئايرىم ۋاقىت. بۇ ئادەمنىڭ ھەر بىر مىنۇتلىرى ۋە ئەتراپىدىكى كىشىلەرنىڭ مىنۇتلىرى ئىلىم ئىگىلەشتىن، ئىلىم ئېرپان ئۆگىنىشتىن، پايدىلىق ئىشلاردىن خالىي ئەمەستى دەيدۇ. ئىمام غەززالى رەھمەتۇللا ئەلەيھ شۇ قەدەر ئىلىم تارقىتىش بىلەن مەشغۇل بولۇش بىلەن بىرگە، دەۋەت مەسئۇلىيىتىنىمۇ ئادا قىلىۋاتقان ئىدى. تۈرلۈك ۋالىيلار ۋە خىلمۇخىل شەھەر ھاكىملىرىغا ۋەز-نەسىھەت قىلىپ تۇراتتى. ئۇلارنىڭ يامان قىلمىشلىرىنى ئىنكار قىلىپ، ئۇلارغا خەت، رىسالە يېزىپ تۇراتتى دەيدۇ. ئۇلارنى زۇلۇمدىن ئاگاھلاندۇرۇپ، ئۇلۇغ شەرىئەتكە قارشى چىقىدىغان ئەھۋالاتلاردىن ئۇلارنى توسۇپ تۇراتتى. ئىمام غەززالى رەھمەتۇللاھى ئەلەيھ تۈرك سالجۇقىيلار ئىمپېرىيىسى دەۋرىدە ياشىغان بولۇپ، تۈرك سالجۇقلىرى ئىسلام دۇنياسىنىڭ نۇرغۇن ئۆلكە ۋىلايەتلىرىگە شۇ پەيتلەردە ئۇلار ھاكىم ئىدى. بولۇپمۇ ھىجرىيە 5-ئەسىردە. ئۇلار سۈننىي مەزھەپتىكى ھاكىملار بولۇپ، ئىلىم ئېرپاننى، ئۆلىمالارنى ھۆرمەتلەيدىغان، ئۇلارنىڭ نەسىھەتلىرىگە قۇلاق سالىدىغان، ئىلىمگە كۆڭۈل بۆلۈش بىلەن بىرگە، ئىمامى غەززالىنى دەھشەت ھۆرمەتلەيدىغانلاردىن ئىدى دەيدۇ. ماشائاللا. بۇ ئادەم غەززالى توسقا قايتىپ كەلگەندىن كېيىن، باغداد نىشاپۇر مەدرىسىگە قايتا بېرىپ، بىر ئوقۇتقۇچى بولاپ بەرسە دەپ نۇرغۇن ئۇرۇنۇشلارنى قىلغان بولسىمۇ، غەززالى ئۆزرە بايان قىلىپ قوبۇل قىلغىلى ئۇنىمىدى. نىزامىيە مەدرىسى باغدادتىكى شۇ پەيتتىكى ۋەزىر نىزامۇل مۈلۈك سەلجۇقى بىنا قىلىپ سالغان ئەڭ چوڭ بىر ئۇنىۋېرسىتېت ئىدى. بۇ خىلاپەت پايتەختى بولغان باغدادتا ئىلىم ئېرپان تارقىتىدىغان چوڭ سەھنە شۇ پەيتتە. پۈتۈن ئىماملار، ئۆلىمالار، ئالىملارنىڭ قىبلىسى، ئوقۇغۇچىلار، تەلىبىلەرنىڭ بىر نىشان مەركىزى ئىدى. ئىمامى غەززالى رەھمەتۇللا ئەلەينىڭ ھەسەتخورلارنىڭ ھەسىتىگە، دۈشمەنلەرنىڭ قەستىگە ئۇچرىشى. ئىمام غەززالى ئۆزىنىڭ ھاياتىدا دۈشمەنلىرىدىن، ھەسەتخورلىرىدىن نۇرغۇن ئەزىيەتكە دۇچ كەلگەن، ئۇلارنىڭ ھىيلە-مىكىر تۇزاقلىرىغا دۇچ كەلگەن بۈيۈكنىڭ بىرسى بولۇپ، شۇ ۋاقتىدىكى سەلجۇق ئەمىرى سۇلتانى سەنجەر بەگكە بۇنى چېقىپ، توستىن نىشاپۇردىكى ئەسكىرىي لاگېرغا كېلىشكە مەجبۇرلىدى، دېدى. شۇ ۋاقىتتىكى ھەسەتخور ئۆلىمالىرى، ھەسەتخور پىتنىخورلار بۇ ئادەمنى چېقىپ سۇلتان سەنجەرگە، بۇنى ئېخىر يالاپ نىشاپۇرغا ئەكېلىشكە مەجبۇرلىدى. بۇلارنىڭ ھىيلە-مىكرى بەربات بولۇپ، ھىيلىسى ئەپلەشمىگەن پەيتىدە ئەمدى ئاخىرى بۇ ئادەمنىڭ كىتابلىرىغا قەستلەپ، نۇرغۇن بۇ ئادەم يېزىپ باقمىغان، دەپ باقمىغان گەپلەرنى قوشۇپ، ئاستىن-ئۈستۈن قىلىۋەتتى دەيدۇ. ئەھلى سۈننى ۋەل جامائە ئەقىدىسىگە قارشى سۆزلەرنى قوشۇۋەتتى كىتابلىرىغا. نەئۇزۇبىللا. ئەمدى ھەر دەۋردە بىر ھەسەتخورلار، دۈشمەنلەر ھەر دەۋردە بار. ئاللا تائالا بۇ دۇنيانى مۇشۇ ھەق بىلەن باتىل ئارىسىدا توقۇنۇشىدىغان قىلىپ ياراتقان، بۇ بىر ھېكمەت، ئىلاھىينىڭ بىر ھېكمىتى. ئەمما بىز دۇنيادا بۇنى ئىنكار قىلغىلى بولمايدۇ. ئەڭ چوڭ ھەسەتخور مۇشۇ ئىلىم ئەھلى بولىدۇ. ئەھلى تەلىپ بولىدۇ. شۇڭا ئىمام زەھەبى رەھمەتۇللا ئەلەي دەۋرداش، تەڭتۇش ئەھلى ئىلىملارنىڭ، تەلىبىلەرنىڭكى سۆزىنى، باھاسىنى قوبۇل قىلىشقا بولمايدۇ دەپ قارىغان. نېمىشقا دېگەن ۋاقتىدا بۇنىڭدا بىر دۈشمەنلىك، ئۆچمەنلىك، ھەسەت ھاسىل بولىدۇ. ئاللا تائالا بۇ كىشىلەرنى، ئاۋامنى تۈرلۈك گۇناھلار بىلەن سىنىغان بولسا، ئەمما ئەھلى ئىلىمنى، تەلىبىنى ھەسەت بىلەن سىنايدۇ. بۇ ئەڭ ئېغىر بىر ئەھلى ئىلىمدىكى ئېغىر بىر پسىخىكىلىق توسالغۇ ماۋۇ. مانا ئىمام غازالى رەھمەتۇللا ئەلەيھىمۇ مۇشۇ ئەھلى ئىلىملارنىڭكى ھەسىتىدىن قۇتۇلالمىغان. بۇنى مۇشۇ يازغانلارنىڭ ھەممىسى ئەھلى ئىلىملار. ئىمام غازالىنىڭ كىتابىغا شۇنچىلا تۆھمەت، بۆھتانلارنى ئارىلاشتۇرۇۋېتەلىگەن ئادەملەر، شۇنى بىلىدىغان ئالىملار شۇ پەيتىدىكى. مانا ئىمام غازالى ھۆججەتۇل ئىسلام بۇ ئەھۋال ھەققىدە گەپ قىلىپ مۇنداق دەيدۇ: مەن سۇلتان سەنجەرنىڭ دەۋىتىنى قوبۇل قىلمىغان پەيتلەر، ئەمدى شۇ ئوقۇتۇش ئىشلىرىم ناھايىتى جانلىق داۋام ئېتىۋاتاتتى دەيدۇ. نۇرغۇن ۋىلايەت، شەھەرلەردىن، ئايماقلاردىن ئوقۇغۇچىلار كېلىپ، دۇنيانىڭ ھەممە تەرىپىدىن دەيدۇ. تازا ئىلىم ئۆگىنىۋاتقان، دەرس قايناۋاتقان پەيتلەر. ئۆزىنىڭ ئۆيىنىڭ ئەتراپى ھەمدە ھازىر توستى بار، قەبرىسىمۇ بار، ئۆيىمۇ شۇ يەردە، ئۆيىنىڭ جايىمۇ بار. غازالى توغرۇلۇق نۇرغۇن ھۆججەتلىك فىلىملار بار، كىنولار بار بۇ ھەقتە. ھەسەتخورلارنىڭ ھەسىتى قوزغالدى دەيدۇ. ئۇلار ھېچقانداق بىر سەۋەب، بانا تاپالماي، ئەيىب، نۇقسان تاپالماي، ھەقنى باتىلغا ئارىلاشتۇرۇپ، ئاستىن ئۈستۈن قىلىۋېتىشتى. مېنىڭ ئەل مۇنقىز مىنەز زالال، مۇشكاتۇل ئەنۋار قاتارلىق كىتابىمغا مەن دەپ باقمىغان، يېزىپ باقمىغان كۇپۇر سۆزلەرنى كىرگۈزۈۋېتىپتۇ. بۇ ئىككى كىتابنى ماڭا بىر ئىجازەت يېزىپ بەرسىلە تەقسىر دەپ تېخى ماڭا ئەۋەتىپتۇ دەيدۇ. قاراڭلار ماڭا قاپقاننى. ئاللا تائالا قەلبىمگە، دىلىمغا سېلىپ، مۇشۇ كىتابنى بىر ۋاراقلاپ باقاي دەپ ۋاراقلىسام، ئۇ نېمىنىڭ دەيدۇ، سۇيىقەستىنى بىلىپ قالدىم. خۇراساننىڭ شۇ ۋاقتىدىكى ھاكىمىمۇ بۇنى كۆردى دەيدۇ. دەرھال بۇ ساختىكارنى سولاشقا بۇيرۇدى. بۇ نىشاپۇردىن پالاپ چىقىرىۋەتتى. ھەتتا مېنىڭ مەنخۇل ناملىق كىتابىمغىمۇ سۇيىقەست قىلىپ، ئىمام ئەبۇ ھەنىپە رەھمەتۇللا ئەلەينى ئەيىبلەيدىغان نۇرغۇن نۇقسانلىق كەلىمىلەرنى قوشۇۋېتىپتۇ دەيدۇ. ما غازالىنىڭ ئۆزىنىڭ سۆزى، ھە؟ غازالى ئىمام ئەبۇ ھەنىپىگە ئەيىبلەيدىغان بۇ پەسلىكتىن، بۇ نۇقسانلىقتىن يىراق. بۇ ئادەم قەلبىنىڭ مۇشۇ كېسىلىنى داۋالاش ئۈچۈن 12 يىل سەرگەردان بولغان. ھە؟ شۇ باياشات تۇرمۇشنى، ھەشەمەتلىك مەنسەپنى، شان-شەرەپنى، ھە؟ ھوقۇقنى تەرك ئەتكەن بىر بۈيۈكلەرنىڭ بىرى. ئىمام غازالى رەھمەتۇللا ئەلەينىڭ ئۇستازلىرىغا كەلسەك، ئىمام ھۆججەتۇل ئىسلام غازالى دەسلەپتە ئۆزىنىڭ توس شەھىرىدە ساۋادىنى چىقىرىپ شۇ يەردە ئوقۇغان. دەسلەپكى ئۇستازى ئەھمەد رازكانى. ئاندىن جورجاندا ئوقۇغان. جورجان بۇ ناھايىتى مۇھىم مەركىزىي ئورۇنلار. ئىسمائىل ئىبنى مۇسئەدە دېگەن كىشىدە ئوقۇغان. ئاندىن ئەڭ بۈيۈك ئۇستازى، بۇ ئادەمگە ھاياتىدا ئەڭ تەسىر قىلغان ئۇستازى ئىمامۇل ھەرەمەين ئەبۇل مائالى ئابدۇلمەلىك ئەل جۇۋەينى. بۇ ئادەمنى ئۇستاز، بۇ ئادەمنىڭ 20 نەچچە توملۇق فىقھىي كىتابى بار. نىھايەتۇل مەتلەب دەيدىغان. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ياخشى كىتابلىرى بار بۇ ئادەمنىڭكى. ئەبۇل مائالى جۇۋەينىنىڭ. بۇ ئادەمنى ئۇزۇن مەزگىل ئايرىلماي ئۇستاز تۇتتى دەيدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ تەلەپ ئارزۇسىنى مۇشۇ ئادەمدە قاندۇرغان. تىرىشىپ ئوقۇش بىلەن بىرگە ئۇستازمۇ بۇ ئۆزىنىڭ شاگىرتىدىن بىر خىل پەخىرلىك ھېس تۇيغۇدا قىزىققان بۇنىڭغا. بىر-بىرىنى ھۆرمەتلەپ، بۇ ياخشى كۆرۈشۈپ قالغان. بۇ ئادەمدىن پۈتۈن ئىلىملارنى، بولۇپمۇ فىقھى ۋە ئۇسۇل فىقھى ئىلمىنى مۇشۇ ئۇستازدىن ئۆگەنگەن. ئۇسۇل فىقھى ئىلمىنىڭ پېشۋاسى سانىلىدۇ. ئىمامۇل ھەرەمەين. بۇ ئادەم ھىجرىيەت 478-يىل ئۆلۈپ كەتكەنگە قەدەر ئىمامۇل ھەرەمەيندىن ئايرىلمىدى. ئىمام غازالىنىڭ 28 ياش ۋاقتىدا ئۇستازى ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا. ئىمام غازالىنىڭ ئەڭ كاتتا ئۇستازى مۇشۇ. ئەمدى غازالىنىڭ كېيىنكى ئىلمىي مەنبەسىنىڭ تىكلىنىشىدە جۇۋەينىنىڭ ناھايىتى زور رولى بار. خىلمۇ خىل ئىلىملاردا، مۇنازىرە مەيدانلىرىدا مۇشۇ ئادەم سەھنە يارىتىپ بەرگەن. ھەتتا جۇۋەينى ئۆزىنىڭ ھايات ۋاقتىدا تۇرۇپلا ئۆزىنىڭ ئورۇندۇقىدا دەرس ئۆتەشكە رۇخسەت قىلغان. شۇ ۋاقىتتىكى ئوقۇغۇچىلارغا تۈرلۈك دەرسلەرنى ئۆگىتىدىغان، ئۇستازىنىڭ دەرسىنى تەكرار قىلىپ بېرىدىغان مۇشۇ سالاھىيەت ئىمتىيازلارنى بەرگەن. يەنى بۇ خەلپەت-دە شۇ ۋاقتىدا. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، مەن ئۆلۈپ كەتسەم، مەن ئىشىنىدىغان ھەقىقىي ئىلىم ئەھلى مانا مۇشۇ دېمەكچى. ئىمامۇل جۇۋەينى. بۇ ئادەم كېيىنكى مەزگىلدە ھەدىس ئىلمىنى مۇھەممەدىل ھەپسىل مەرۋەزىدىن ئۆگەنگەن. ھاكىم نەسرۇل ھاكىمىدىن، ئابدۇللا خۇۋارىدىن، مۇھەممەد ئىبنى يەھيا زۇزەنىدىن، شەيخ نەسر ئىبنى ئىبراھىم مەقدەسىدىن ئىلىم ئۆگەنگەن. بۇ غەززالىنىڭ بۈيۈك ئۇستازلىرى شۇ پەيتلەردىكى. ئەمدى ئىمام غەززالىنىڭ شاگىرتلىرىگە كەلسەك، غەززالىنىڭ شاگىرتلىرىنى ساناپ بولۇش تولىمۇ قىيىن. بۇ كىشىدە ئۆگەنگەن تەلىبىلەر ناھايىتى كۆپ. غەززالى ئەمدى ئۆزى مۇنداق دەيدۇ: مېنىڭ قېشىمدىن 1000دىن ئارتۇق ئوقۇغۇچى قېشىمدا ئۆتكەن، دەرس ئۆگەنگەن دەيدۇ. ھەممىسى مۇنداق يۇرت-يۇرتنىڭ، ۋىلايەت، دۆلەت-دۆلەتلەرنىڭكى ئۇستازلىرى بولىدۇ. مەھمۇد قەشقەرىدەك، مەسىلەن. مەھمۇد قەشقەرىنىڭ مۇشۇ دەۋردە بارلىقىنى دېدۇققۇ مانا. ئاشتا كاتتىلار ئوقۇغان بۇ ئادەمدە. بۇ ئادەمنىڭ ئوقۇغۇچىسى قازى ئەبۇ بەكرى ئىبنى ئەرەبى مۇنداق دەيدۇ. ئىبنى ئەرەبى ئەندەلۇسلۇق ئادەم، شۇ ئەندەلۇستىن كېلىپ ئاشۇ يەردە ئوقۇغان. مالىكىي مەزھەپنىڭ ئۆلىماسى، ئەھكامۇل قۇرئان ناملىق كىتابى بار، بۈيۈك ئەللامە، مۇجتەھىدلەرنىڭ بىرى. مۇشۇ ئادەمنىڭ شاگىرتى. بۇ ئادەم دەيدۇ، ئۇستازىم غەززالىنى باغدادتا كۆرگەن ۋاقتىمدا، ئەڭ بۈيۈك ئەللامىلەردىن 400دەك سەللىلىك ئادەملەر دەرسىگە قاتنىشاتتى دەيدۇ. مۇشۇ ئادەمدىن شۇ ۋاقىتتا ئىلىم ئۆگىنەتتى دەيدۇ. شۇ پەيتلىدە. بۇ ئادەمنىڭ ئەڭ مەشھۇر ئوقۇغۇچىلىرىدىن ئىبراھىم ئىبنى مەزھەر جۇرجانى سەبباك، قازى ئەبۇ نەسرىل بۇھۇنى، ئەبۇل فەتىھ ئەھمەد ئىبنى ئەلى بۇرھان، ھۇسەين ئىبنى نەسرىل جۇھەنى، خەلىپ ئىبنى ئەھمەد دەغەشىن نۇئەيمى، ئەبۇل ۋافا رۇستەم ئىبنى سەئدىل خۇۋارى، ئەر-رەزى ئىبنى مەھدى زەيدى، سەئدۇل خەيرىل بەلەنسى، سەئىد ئىبنى مۇھەممەد رەززاز، شافىئ ئىبنى ئابدۇررەشىد جەيدى، ئامىر ئىبنى دەغشىل ئەنسارى، ئابدۇلكەرىم ئىبنى ئەلى رازى، ئەلى ئىبنى مۇھەممەد ئىبنى ھەمەۋىيىل جۇۋەينى، ئەلى ئىبنى مۇسلىم سۇلەمى، مۇھەممەد ئىبنى ئابدۇللاھىل مەرۇپىل قازى، يەنى ئەبۇ ئىبنىل ئەرەبىنىڭ ئىسمى مۇھەممەد ئىبنى ئابدۇللا، كۇنيەسى ئەبۇ بەكر، مالىكىي مەزھەپنىڭ ئۆلىماسى. ئەبۇ ھامىد مۇھەممەد ئىبنى ئابدۇلمەلىكىل جۇسقانىل ئەسپىرانى. مانا مۇشۇ دەۋردىكى تۈرلۈك-تۈرلۈك دۆلەتلىك قازى قۇزات بولغان بۈيۈكلەر بۇلارنىڭ ھەممىسى. ئىمام غەززالىنىڭ ئەمدى ئەسەرلىرىگە كەلسەك، ئىمام غەززالى ئۆزىنىڭكى ھاياتىدا ناھايىتى كۆپ كىتاب يازغان ئۆلىمالار قاتارىدىن سانىلىدۇ. ئاللا تائالا بۇ كىشىنىڭ ئۆمرىگە، ۋاقتىغا، ئىلمىغا بەرىكەت بەرگەن. ئەمدى ئىمام غەززالى ئۇزۇن ئۆمرى، 55 ياش ئۆلۈپ كەتكەن ۋاقتى، ناھايىتى، شۇ پەيتلەرگە ھېسابلىغان ۋاقتىدا ناھايىتى ئاز بىر ئۆمۈر كۆرگەن ئادەم. ئەمما ئۆمرى بەرىكەتلىك بولغان. 100 ياش كىرىدىغان ئادەملەر بولىدۇ. ھاياتىدا بىر يىللىق بەرىكەت تاپمىغان ئۆمۈرلۈك ئادەملەر بولىدۇ. ئاللا ساقلىسۇن. مانا بۇ ئادەمنىڭ 55 يىللىق ھاياتىنىڭ ھەممىسى بىر نەتىجىلىك ھايات. بۇ ئادەم خىلمۇ خىل پەنلەردە زور كىتابلارنى يازغان بولۇپ، ئەرەب تىلى ۋە پارس تىلىدا ئەسەر يازغان. چۈنكى تىل كېلىپ چىقىش پارس. ئىمام غەززالىنىڭ يازغان كىتابلىرىنى بايان قىلىپ ئۆتۈپ ئالىملار، ئىمام غەززالىنىڭ ئۆمرىگە چاچساق شۇ كىتابلىرىنى، ھەر كۈنى تۆت بەت كىتاب يازغانىكەن دەيدۇ. مانا مۇشۇ ئاللا تائالا ئۆز بەندىلىرىدىن خالىغان ئادەملەرگە بېرىدىغان ئۆمۈر بەرىكىتى. بۇ ئادەمنىڭ نۇرغۇن كىتابلىرى چەت ئەل تىللىرىغا تەرجىمە قىلىنغان. مەسىلەن، ھازىر مۇشۇ گېرمان پەيلاسوپى، ياۋروپانىڭ ئەمەس، مۇشۇلار بولۇپمۇ دېكارت، مۇشۇ ئادەمنىڭ كىتابلىرىنى ئوقۇغان. دېكارتنىڭ پەيلاسوپ بولۇشىدا ئەڭ زور تۆھپە قوشقان كىشى كىم ئۇ؟ ئىمام غەززالى، ئىمام غەززالىنىڭ ئەسەرلىرى. مانا بۇ يەردە بىز غەززالىنىڭكى بىر قىسىم ئەسەرلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتىمىز قىسقىغىنا. ئەل-ۋەسىت، ئەل-بەسىت، ئەل-ۋەجىز، خۇلاسە ناملىق كىتابلىرى بۇ فىقھىي ساھەدە يېزىلغان. بۇنىڭ نۇرغۇن شەرھلىرى بار. ھازىرغىچە بۇ كىتابلار مۇشۇ ئوتتۇرا شەرقتە، ئەرەب دۇنياسىدا مەكتىبىلەردە، كۇتۇپخانىلاردا سېتىلىدۇ. بۇ ئادەمنىڭ مەنخۇل، شىفائۇل غەلىل، تەھزىبۇل ئۇسۇل، ئەل مۇستەسفا مىن ئىلمىل ئۇسۇل، ئەھيا ئۇلۇمىددىن، مىنھاجۇل ئابىدىن، ئەل مۇنقىز مىنەز زالال، تاھافۇتۇل پەلاسىپە، بىدايەتۇل ھىدايە، ھازىر مۇشۇ كىتاب، مەقسۇدۇل ئەسنا، ئەر رەددۇ ئەلەل باتىنىيە قاتارلىق كىتابلىرى. بۇ كىتابلىرىمۇ ناھايىتى مەشھۇر. بۇ كىتابنىڭ ئىچىدە ئەڭ مەشھۇرى ئەل مەنخۇل، ئىسلام دۇنياسىدا ھازىرغىچە دەرس قىلىنىدۇ. ئەل مۇستەسفا مىن ئىلمىل ئۇسۇل دېگەن كىتابى. بۇ ئادەمنىڭ مۇشۇ سەئۇدىدىكى پۈتۈن مۇشۇ جامىلەردە، ئۇنىۋېرسىتېتلاردا، شەرئىي پەنلەردە غەززالىنىڭ مۇشۇ مۇستەسفا كىتابى مەركىزىي نۇقتا شەكلىدە ئۇسۇل فىقىدا ئۆتۈلىدۇ. ئەل مۇستەسفانىڭ ئۆزى ئەمەس، مۇستەسفانىڭكى بىر شەرھىسى بار، ئىبن قۇدامىنىڭكى يېزىپ چىققان. رەۋزەتۇن نازىر دەيدىغان. مۇشۇ مۇستەسفانى ئاشۇ ئۆز ئەينى شەرھلىگەن مۇشۇ كىتاب. ئۇنىڭدىن باشقا يازغان كىتابلىرى ناھايىتى كۆپ بۇ ئادەمنىڭكى. غەززالىنىڭكى ھازىر مەندە 20 پارچىغا يېقىن، 15 پارچىدىن ئارتۇق كىتابى باركەن. مۇشۇ كىتابلىرى ئاساسەن شۇ ساھەدە، ھەر خىل دېگەندەك. ئەمدى ئىمام غەززالىنىڭ كەمتەرلىكىگە كەلسەك، ئىمام غەززالى رەھمەتۇللا ئەلەي شۇنداق بىلىملىك بولۇشىغا، كىتابلىرىنىڭ كۆپلۈكىگە قارىماي ۋە ئۆزىنىڭ شۇ ئىلىملىرىنىڭ باشقىلارغا مەنپەئەتلىك بولۇشى بىلەن بىرگە، ناھايىتى كەمتەر ئۆتكەن ئادەم. بۇ نېمىگە ئوخشايدۇ دېسە، بۇرۇنقى نەتىجىلىك رەببانىي ئالىملارنىڭ خىسلىتى بۇ. كەمتەرلىك دېگەن. بۇلار مېۋىلىك دەرەخكە ئوخشايدۇ. مېۋىسى ئوخشىغانسېرى، مېۋىسى كۆپەيگەنسېرى بۇ ناھايىتى ئېگىلىدۇ بۇلار. غادايمايدۇ. ئىبن سەمئانى دېگەن ئادەم غەززالىنىڭ كىتابلىرىدا ئوقۇدۇم دەيدۇ. ياق. ئىمام غەززالى رەھمەتۇللا ئەلەي ئەبى ھامىد ئەھمەد ئىبن سالامە دېگەن مەۋسىللىك بىر ئادەمگە يازغان خېتىدە مۇنداق دېگەن قۇرلارنى ئۇچراتقانتىم. بەلكىم بۇ ئادەم غەززالىگە خەت يازغان بولۇشى مۇمكىن، ماڭا بىر ۋەز نەسىھەت قىلىپ قويسا دەپ. مۇنداق دەپتۇ. غەززالىنىڭ ئۆزىنىڭ گېپى. ۋەز نەسىھەت مەسىلىسىگە كەلسەك، مەن ئۆزۈمنى بۇنىڭغا لايىق كۆرەلمەيمەن. ۋەز نەسىھەت دېگەن بىر نىسابنىڭ زاكىتىدۇر دەيدۇ. يەنى بىر ئادەمنىڭ مال دۇنياسى مەلۇم بىر ئۆلچەمگە يەتكەن ۋاقتىدا، ئاندىن زاكات ئارىيدۇ، يەنى بايلىق ماقامغا يەتكەن ۋاقتىدا. يەنى ۋەز نەسىھەت قىلىشقا مەن توشمايمەن دەيدۇ. نىسابى يوق ئادەم قانداق باشقىلارغا زاكات ئارىيالىسۇن؟ كىيىمى يوق ئادەم قانداقمۇ باشقىلارنىڭ ئەۋرىتىنى ياپالىسۇن؟ بىر ياغاچ بىلەن سايە ئەگرى-بۈگرى بولغان ۋاقتىدا قانداقمۇ تۈز بىر-بىرىگە باراۋەر ماس كېلەلىسۇن دەيدۇ. دېمەكچى بولغىنى، مەن ئۆزەم بۇ ۋەز نەسىھەتكە لايىق ئەمەسمەن، ئۆزەم بىر ئاجىز بىر بەندىمەن دەۋاتىدۇ. ھازىر بىزنىڭكى بۇ ئۇيغۇر خەلقىدە ئومۇميۈزلۈك بىر ئېغىر كېسەل، مۇنداق نەسىھەتشۇناسلىق كېسىلى بار. باشقىلارغا بەك نەسىھەت قىلغۇسى كەپ كېتىدىغان. توغرا، نەسىھەت قىلساق بولىدۇ. ئەمما ئۆزىمىزنىڭ دائىرىسىدىكى ئادەملەرگە قىلىش كېرەك بۇ نەسىھەتنى. بالىمىزغا قىلساق بولىدۇ، ئائىلىمىزگە قىلساق بولىدۇ. ھە؟ ئۆزىمىزدىكى ما قورساقتىكى ئۇماچقا قارىتا، ما قەلبىمىزدىكى ئىمانىي تۇيغۇغا قارىتا قىلساق بولىدۇ. مۇھىمى شۇ نەسىھەتتە سەمىمىي بولاش مۇھىم مەسىلە. سەمىمىي بولاش مۇھىم مەسىلە. ئاتىكاچىلىق قىلىش، شۆھرەتپەرەسلىك قىلىش، مەنمەنلىك قىلىش، بىلىمدانلىق بولۇۋېلىش. مانا بۇ نەسىھەت قىلىدىغان ئادەملەردە كۆپ كۆرۈلىدىغان پسىخىكىلىق ئاجىزلىقلار. مانا مۇشۇ نۇقتىغا دىققەت قىلالىغان ئەھۋال ئاستىدا، مۇشۇ ئۆتكەنلەردىن، داۋانلاردىن ئۆزى يېڭەلىگەن ۋاقتىدا قىلساق بولىدۇ نەسىھەتنى. بۇرۇنقى ئۇستازلار ئۇنداق بەك ئالدىراڭغۇ ئەمەس بۇ جەھەتتە. خاتىمە، غەززالىنىڭ ھەم تەرجىمىھالى مۇشۇنىڭ بىلەن تۈگەيدىغان بولدى. پۈتۈن كۆپچىلىك تارىخچىلار، ئۆلىمالار غەززالىنىڭ بىر ئىمام، يەنى بىر داھىي ئىكەنلىكىگە ھەممەيلەن ئىتتىپاق. نۇرغۇن گۈزەل سانالار، مەدھىيەلەر بۇ ئادەمنى مەدھىيەلەپ كەلدى تارىختا. بۇ ئادەمنىڭ مەيلى دۈشمىنى بولسۇن، بۇ ئادەمگە ناھايىتى قارشى پىكىردە قالىدىغانلار بولسۇن ياكى دوستلىرى بولسۇن، ھەممەيلەن بۇ ئادەمنىڭ بىر ئىلغار، بۈيۈك بىر كامالەت ئىگىسى ئىكەنلىكىگە شاھىت. ئۆز دەۋرىدىكى ئۆلىمالىرىمۇ بۇ ئادەمنىڭ ئىلىملىك، پەزىلەتلىك ئادەم ئىكەنلىكىگە شاھىت بولغان. ئىنسان كۆزى ئۇ ئادەمدەك بايان قۇۋۋىتى يۇقىرى، ئۇ ئادەمدەك لوگىكىسى كۈچلۈك، ئۇ ئادەمدەك زەكىي، ئۇ ئادەمدەك تەبىئىتى، مىجەزى ناھايىتى پاكىز ئادەمنى كۆرۈپ باقمىغان. بۇ ئادەم ئۆز زامانىسىنىڭكى يىراقنى كۆرىدىغان بىر كۆزى. تەڭتۇشلىرىنىڭ شۇ ۋاقتىدىكى يېگانە بىر يېتىكى. شۇ پەيتلىدىن بۇ ئادەمنىڭكى نام-شۆھرىتى دۇنياغا تارالغان. ھەممەيلەن بۇ ئادەمنىڭ دەرس ئۆگىتىش ئۇسلۇبىغا، مۇنازىرە ھالەتلىرىگە قىزىققان، ھەيران قالغان. بۇرۇن خۇراسان ئىمامى بولسا، كېيىن ئىراقنىڭ ئىمامى، دۇنيانىڭ ئىمامىغا ئايلانغان، داھىيسىغا ئايلانغان. ھىجرىيە 5-ئەسىردىكى مۇجەددىد، مۇجتەھىدتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللا مۇشۇ ئۈممەتكە ھەر 100 يىلنىڭ بېشىدا مۇشۇ دىننى يېڭىلايدىغان، ياق، ئىسلاھ قىلىدىغان بىر ئادەملەرنى ئەۋەتىدۇ دېگەن. مانا مۇشۇ 5-ئەسىرنىڭ ئىسلاھاتچىسى دېيىشكە بولىدۇ. بۇ ئىسلاھاتچىلار ھەر بىر دۆلەتتە، ھەر بىر مىللەتتە، ھەر بىر دۇنيادا يۈز بېرىدۇ. مەسىلەن، بىزنىڭ مىللەتتىمۇ ئاشۇنداق ئىسلاھاتچىلار ھەر دەۋردە ئۆتكەن. مىللەت تەۋەلىكى بويىچە. ئەمما ئۈممەت تەۋەلىكى بويىچە ئېيتىلغان مۇتلەق مۇجەددىد مانا غەززالى. بىرىنچى 100 يىلدا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، ئىككىنچى 100 يىلدا ئىمام شافىي، ئۈچىنچى 100 يىلدا ئەبۇل ھەسەن ئەشئەرى ياكى ئىبن سەرىج، تۆتىنچى 100 يىلدا ئىمام ئەل ئىسپىرانى، بەشىنچى 100 يىلدا ئىمام غەززالىدۇر. ماۋۇ دۇنيانىڭ ئىسلاھاتچىلىرى، ھە، مۇجەددىدلىرى ماۋۇ. شۇ دەۋردىكى. ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەي گەپ قىلىپ، بۇ ئادەمنىڭ مۇجەددىد ئىسلاھاتچى ئىكەنلىكىدە ھېچ شەك شۈبھە يوق دېگەن. ئىمام غەززالى رەھمەتۇللا ئەلەي ئۆزىنىڭ بۇ قۇتلۇق ئۆمۈر بويى ھەمىشە ئىلىم تارقىتىدىغان بىر مەشئەل. پەتىۋا بېرىپ، ئىلىم ئۆگىتىپ، كىتاب يېزىپ، باشقىلارنى توغرا يولغا يېتەكلەپ، ئازغۇن پىرقىلەر، بىدئەتچىلەرگە قارشى ھايات بىلەن مەشغۇل بولغان. بۇ ئادەمنىڭكى ئاخىرى ئۆلۈپ كەتكەن پەيتى ھىجرىيە 505-يىلى جۇمادىل ئاخىر ئېيىنىڭ 14-كۈنى دۈشەنبە توس شەھىرىدە تۇغۇلغان يۇرتىدا ئۆلۈپ كەتكەن. ئەمدى غەززالىنىڭكى ئۆلۈپ كەتكەنلىكى ھەققىدە ئاخىرىدا سەھىھ بۇخارىينى ئوقۇۋاتقان پەيتى، سەھىھ بۇخارىينى ئۆزىنىڭكى مەيدىسىگە قويۇپ، شۇنداق ئۆلۈپ كەتكەن دېيىلىدۇ. ئاللا تائالا مۇشۇ كىشىگە رەھمەت قىلسۇن. ئاللا تائالا دەرىجىسىنى، ماقامىنى ئۈستۈن قىلسۇن. بۇ ئادەمنىڭكى دۇنيادا قوشقان تۆھپىسى ناھايىتى زور. كىتابلىرى ھازىرغا قەدەر ئادەمنىڭكى يۈرىكىگە جىغ، جىغ، جىغ تېگىدۇ. ناھايىتى تەسىرلىك، ئىخلاس بىلەن يېزىلغان كىتابلىرى. بۇ ئادەمنىڭكى خاتالىقلىرىنى ئاللا تائالا كەچۈرۈۋەتسۇن. ئەمدى بۇ ئادەم بىر مۇجتەھىد. مۇجتەھىدنىڭكى خاتالىسىمۇ بولىدۇ، توغرىسىمۇ بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاۋۋال دېگەن سۆز بۇ. خاتالىسى بىر ئەجىر، توغرا يەتسە ئىككى ئەجىر دېگەن. مۇتلەق بۇنى بىز پەيغەمبەر كۆرمەيمىز. ئەمما بۇ بىر بۈيۈك بىر ئەللامە ئىكەنلىكىدە شەك يوق. ھازىرغا قەدەر 1000 يىلدىن بېرى، تەخمىنەن ئىمام غەززالىنىڭكى كىتابلىرى دۇنيادا ھەممە ئۆيلەردە دېگەندەك بۇ ئادەمنىڭ پىكرى بار. مەيلى مۇسۇلمان دۇنياسى بولسۇن، مەيلى غەيرىي ئىسلام دۇنياسى بولسۇن، بۇ ئادەمنىڭكى كىتابلىرىدىن پايدىلىنىپ كېلىۋاتىدۇ. ئەي بالام دەيدىغان بىر كىتابى ئامېرىكىدا نەشر قىلىنغان، ئامېرىكىدا بېسىلغان. چوڭ خارۋاردتەك ئۇنىۋېرسىتېتلاردا. بۇ كىتابنى ۋەتەندە ئابدۇلئەھەد ئەمىر قۇتلۇق تەرجىمە قىلىپ تارقاتقان. ئەي بالام دېگەن كىتابىنى. مەن بۇ كىتابنى مەن 2013-يىلى ۋەتەنگە بارغان ۋاقتىمدا مەن بىر 300 پارچىدەك ئېلىپ، مەنمۇ كىشىلەرگە جىق تارقاتقانتىم بۇنى. ئەۋلاد تەربىيىسىدە ناھايىتى ياخشى ئەسەر دېيىشكە بولىدۇ. ئاللا تائالا ئىمام غازالىغا رەھمەت قىلسۇن، ئاللا مەرھەمەت قىلسۇن، دەرىجىسىنى كۆتەرسۇن. شۇنداق بىر ئالىم بولۇشىغا قارىماي، ھازىرغا قەدەر ئىمام غازالىنى كاپىر دەيدىغان، بىدئەتچى دەيدىغان پىكىرلەرمۇ يوق ئەمەس. ئاللا تائالا ئىمام غازالىغا رەھىم، شەپقەت قىلسۇن. ئاللا بۇ كىشىدىن رازى بولسۇن. ئاللا بۇ كىشىنىمۇ مەمنۇن، خۇشال قىلسۇن. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامگە، ئائىلە تاۋابىئاتىغا، ساھابىلىرىگە ئاللانىڭ رەھمىتى ۋە سالامى بولسۇن. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. پۈتۈن دۇنيانىڭ پەرۋەردىگارى بولغان ئاللاغا ھەمدۇ سانالار بولسۇن. بۇ تەرجىمىھالنى ھۇسەين ئىبنى مۇھەممەد ئىبنى ھادى سەققاف دېگەن ئادەم ھىجرىيە 1414-يىلى جۇمادىل ئاخىرىنىڭكى 20سى يازغان. ئاللاھتىن ئەپۇ، مەرھەمەت سورايمەن دەپتۇ بۇ كىشى. دېمەك، ئەمدى غەززالىنىڭكى تەرجىمىھالىنى بىز مۇشۇنىڭ بىلەن ئاخىرلاشتۇردۇق. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.